اگے اساں بائی رہے سو کہ اساں پچھا کری رہے ہیں۔ ہاں، پچھا کیتا اساں بڑا۔ اچھا، پچھاندا نے۔ پچھاندے تکنے نے اساں کی۔ ٹھیک ہے۔ یوٹیوبر سارے، تے سارے اچھے کم کری رہے ہو۔ بڑا پروموٹ کرنے اپنے علاقے کی۔ جیڑا نہیں تکی سکنا، او چیزاں اپنے علاقے تکنا۔ تساں ہمارے خیال ولایت سے آئے ہو سر۔ ہاں، جی۔ نہ، ولایت نہ، ولایت۔ چکسواری دیس پردیس پہنچے ہیں، کھانے نا انتظار کری رہے ساں، تے کافی ٹائم سوں بعد کھانا بھی آئی گیا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ میں کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہیں جی۔ اج اساں موجود ہیں جی پلاک پلا پر۔ اوئے، اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ پل ایک باری ہلیا، پتہ لگا کہ زلزلہ آیا۔ کیا کہ گیا۔ تساں جیڑی آیا سی نا، اجا تک ہلنا پیا، اجا تک ہلنا پیا۔ بیک سائیڈ تساں کی نظر آئی رہی ہوسی جی پانی۔ تے پانی اس ویلے بالکل کھلتا ہے، کوئی اس کی ہلچل نہیں، کوئی کچھ بھی نہیں ہے۔ تے باقی اساں اتھا ہن تقریباً ہر ہفتے بعد اساں اتھا چکر لانا ہے۔ جدوں اے پل مشہور ہویا نا، اس تو بعد سارے اکثر اتھا ہن چکر لگے رہنے ہیں۔ جی، ادھر کوئی پار تساں کی علاقہ نظر آئی رہیا، او ہے پلاک چکسواری نا علاقہ۔ تے ادھر سائیڈ جا بیک ہے نا، ادھر سامنے، او جیڑا او ڈڈیال ہے۔ تے اج تساں کی جلساں جی چکسواری راستے جیڑے خوبصورت خوبصورت مناظر ہے، خوبصورت خوبصورت سینری ہے، او تساں کی چیک کراساں۔ اج سارے تساں جڑے رہے، اج نی ویڈیو تساں کی لگسی ہے جی بڑی سوہنی۔ جی مہاڑے دوستو، اساں چکسواری جائی رہے ساں تاں اساں کی راستے چ انکل دو لبھی گئے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے تساں نا؟ ہمارا باوا طالب۔ تے تساں؟ ہمارے خیال ولایت سے آئے ہو سر۔ ہاں، جی۔ نہ، ولایت نہ، ولایت۔ لیکن ول افسر تے میں بھی تھی رہنے والا۔ ٹھیک ہے۔ اساں اچھنے جانے ہوں۔ صحیح۔ ہاں۔ تے اگے اساں بائی رہے سو کہ اساں پچھا کری رہے ہیں۔ ہاں، پچھا کیتا اساں بڑا۔ پچھا پچھاندا نے۔ پچھاندے تکنے نے اساں کی۔ ٹھیک ہے۔ یوٹیوبر سارے، تے سارے اچھے کم کری رہے ہو۔ بڑا پروموٹ کرنے اپنے علاقے کی۔ جیڑا نہیں تکی سکنا، او چیزاں اپنے علاقے تکنا۔ تے ویسے تساں کیا جانے ہو؟ اساں اگے خان آباد تو پہلے کسا کی مسجد اس اس وچکار مسجد ہے نکی جی۔ ڈھوک مہرا۔ کتنا ٹائم ہو گیا تساں کی آیا ہوا؟ میں تے بس ہفتہ ہی ہویا، تے یہ تے کافی سال ہوئی گئے، 8-9 مہینے۔ پتہ نہیں چلنا میں کہ تساں کی اتنے سال ہوئی گئے تھا مطلب۔ رنگت تساں ذرا انگلینڈ آلی جا۔ ہاں۔ رنگ ہی کوئی جیسے نے کہ لہنے نہیں، ٹوپی لگنی ہے، نہیں لہنے۔ اتھوں انگلینڈ سوں چلے نا، اتھا رنگ چڑھیا ہونا۔ جس اتھا اچھنے تے اتھا رنگ چڑھی جانا۔ اتھوں پھر بھی رنگ نہیں لہنا، کیا کرنا؟ ادھر رنگ نہیں لہنا، ادھر آنا۔ ادھر آنا تو جانے نہیں، یہ تو اپنی ادھر رنگ تو پکا ہے۔ تو باقی کیسا لگا اتھا؟ بس، سنگی تو بہت اچھا لگا۔ اپنا علاقہ بھی ویسے بھی الیکشن سے خوشی ہوئی ہے۔ کتنے ٹائم بعد آئے ہو؟ میں تو سال بعد آیا۔ سال بعد اس واری 8 مہینے میں واپس آیا۔ ٹھیک ہے۔ چل لازمی چکر لگنا۔ صحیح۔ واپس۔ سو موسم صحیح چوائس کیتا ہے۔ جی، بالکل۔ سو موسم نہ سردی ہے، نہ گرمی ہے۔ موسم کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے۔ پر گرمی ہے، سردی ساں خوش ہونا چاہیے۔ بچے جس اچھنے انہاں کی تھوڑا ہونا ہے۔ بچے اچھن سارے پروموٹ کرنا چاہیے، سارے بچے آنا چاہیے، بلکہ پھر اپنے بھی ہونی ہے شوق، پتہ ہے نا۔ بالکل۔ ہاں۔ اساں سونے چکسواری جلے ہاں۔ ہاں، اچھا۔ میں عوام کی چکسواری دسی نا۔ ہاں، اتھا سو ملی گیا۔ ہاں۔ کئی جگہ موجود ہاں؟ یہ خادم آباد سٹاپ والا جو پل پہلے پرانا جی۔ ناں چ گنیا جانا، یہ ہویا۔ پہلا پرانا او سائیڈ سی۔ ٹھیک ہے۔ یہ نواں ہویا جڑا ساڑا دادا جڑا فوج چ پرانی چ ہور اٹھو چ سی آنے، اسے چ رہے نے۔ ٹھیک ہے۔ لیکن جڑا ایک نواں بندہ جانے، جڑا آخر مزار کشمیر، چوہدری مجید انہاں منتقل کیتا سی، انہاں ناں پہ مشہور کیتا، یہ انہاں نے پتر نواں صدیق ناں انہاں نا۔ ٹھیک ہے۔ اگلے بندے عام جانے ہیں۔ باقی اس جگہ کی آخنے کہ دو پلاں والی جگہ۔ یس، دو پلاں والا ہوئی گیا، چلو ایک ہے۔ تے یہ خادم آباد دے نال ہی لگنا۔ ٹھیک ہے، اتھا اساں تکیا کوئی دربار بھی کیا ہے؟ دربار اکھاں نے، دربار مشہور ہے جڑی پرانی۔ اکھاں نے مطلب نظر نہ آیا۔ نظر آ تو کوئی سلام جو ہے، سکھیا ہونا سارے نال۔ اس جگہ سے کتنی دور ہے دربار؟ دربار ہے بالکل تھوڑی ہے، کوئی آدھا کلومیٹر نہیں۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں چکسواری دیس پردیس پہنچی ہیں۔ انکل اساں کی راستے ملے سن، انہاں آخیا کہ کوئی کھائی پی تے جاسو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تساں آخیا جان دیو تساں۔ نہ، نہ، کھانا کھائی جاؤ، مہمان ہو ساڑے۔ کھانا تو کھائی آئے ساں۔ چلو، ہور کھا لیں۔ چلو، بہت شکریہ۔ اے ہن دیس پردیس آئی گیا جی، عوام ہے، تکو ہے جی، انتظار کریے کھانے شانے۔ تے باقی ہے پارک شارک انہاں اتھا بنایا، ماشاءاللہ بہت ہی خوبصورت پارکنگ ہے۔ اے انکل گئے اپنے بھتیجیاں کی ملنے واسطے۔ تے باقی اے نظام تکو، فل دیسی ماحول، دیس پردیس نا۔ اے ٹیبل لگے ہوئے، چیئراں لگیاں ہوئیاں، فل بندہ اتھا انجوائے کری سکنا۔ دیہاڑی راتی تساں اتھا اچھو، جس ٹائم اچھو۔ مینیو شینیو آئی گیا۔ کیا دتا نے جی آرڈر؟ روٹی، باربیکیو۔ باربیکیو ہے، ہن کیا پتہ۔ باربیکیو ہے یا باربیکیو ہے؟ یا سیخاں ہونے نے کہ۔ اے ذرا جیسا اسی اس پتہ سی، یہ باربیکیو ہے یا باربیکیو ہے؟ باربیکیو ہے۔ سو بندہ اس لیے کیتا ہے۔ بندے اساں دو لگنے آں تے دو تے مشکل ہی کوئی۔ اساں دوئے کمزور ہاں، کھانے تے اساں دوئے لگنے آں۔ انکل جی، اساں ماشاءاللہ چلو تے ملے تے اساں کی۔ ٹھیک ہے۔ سب ایسا بنیا بندہ ہی اس لیے کیتا ہے، کھانے والا بندہ ہی ہے۔ ہاں، بالکل۔ سلیکٹ کرنے تے سنا پہلے آخیا سا نہیں کھانا ہونا تے سب۔ اساں تکاں ہی تکاں پران جانیاں۔ لگنا جس اساں ہی کھانا بس، وہ بھی تساں نے سی۔ نہ، نہ، اساں کھاساں نا، تکاں دا نہیں ہونا۔ کیا بنے ہو جی؟ اساں بھی کھاساں نا۔ انشاءاللہ۔ انشاءاللہ، اساں بھی کھاساں جی۔ کھانے نا انتظار کری رہے ساں تے کافی ٹائم سوں بعد کھانا بھی آئی گیا، فرائز آئے، اس تو بعد لیگ پیس آئے، ادھر تکا بوٹی آئی، اے تھا ہن رکھی گئے۔ اساں بھی بسم اللہ پڑھساں۔ کافی دیر سے اساں انتظار کری رہے ساں کہ کھانا اچھا ہے، تے اساں کوئی کھانا شانا کھایا، کافی مالک گھنٹہ لگی گیا، ظاہر اتھا کوئی شادی نا آرڈر سی۔ ساری عوام جیڑی ہے سی نا، بزی ادھر سی، تے ساڑے نال انکل بھی موجود ہے، ولایت صاحب تے باقی طالب صاحب سارے موجود ہے۔ انہاں اساں کی انوائٹ کیتا سی، اتھا پلا ملے سن کہ اساں کی شاید نہ جان دینے۔ اساں کہ اج چکسواری جانا سی، انہاں سارے سوں کوئی جوس پی تے جاؤ، کچھ نہ کچھ کھائی تے جاسو یا پی تے جاسو، زیادہ اساں جان ہی نہ دینے۔ تے پھر اساں اتھا دیس پردیسی آئی گئے ہاں، تے اے نا آرڈر کیتا، مطلب ظاہر ہے ہن ٹائم راتا نا بھی نہیں بننا سی، دیہاڑی نا بھی نہیں بننا سی، تے پھر اساں یہ آرڈر کیتا۔ تے ہن اساں کرساں بسم اللہ، تے باقی انہاں اساں اپنے انکل شکریہ ادا کرنا جیڑا اساں کی اتنا اتھا انوائٹ کیتا ہے۔ تے باقی ہن بسم اللہ پڑھنے آں۔ جی ماڑے دوستو، اساں کھانا شانا کھائی تے باہر نکلی آں، دیس پردیس وچ اساں آئے ساں تے ساڑے انکل اساں کی دعوت دتی سی، تے اساں پھر انہاں نی دعوت کی ٹھکرایا نہیں۔ بہت شکریہ جی، اساں اپنا سب کی خوشی ہوئی ہے، تساں کی۔ اتفاق کر ملاقات آسانی رہی۔ واقعی اچانک ملاقات ہوئی ہے۔ انشاءاللہ۔ بہت شکریہ جی۔ انشاءاللہ۔ انشاءاللہ ملاقات ہوگی۔ اللہ حافظ۔ تو ہن اساں کی اجازت دیسو، ایک نئی جگہ، ایک نئے ولاگ نال ملساں۔ زندگی رہی۔ بہت جلد ایک نئی ویڈیو نال ملساں۔ خدا حافظ۔ خدا حافظ۔